ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر 15 كۈن بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ ئىلمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مانچۇلارنىڭكى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. يەنى مانچۇلار شەرقىي تۈركىستاننى قايسى خىل بىر سىياسىي ۋەزىيەت ئاستىدا ئىشغال قىلىۋالدى، نېمە سەۋەبتىن ئىشغال قىلىۋالدى، بۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستاندا قايسى خىل سىياسىي كۈچلەر بار ئىدى، شەرقىي تۈركىستان خەلقى مانچۇلارغا قارشى قانداق كۈرەش قىلدى، بۇ ۋاقىتتىكى ۋەزىيەت قانداق ئىدى دېگەن مەسىلىلەرگە جاۋاب بېرىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدىدىن بۇ سوئاللارغا جاۋاب بېرىشتىن بۇرۇن، مانچۇلار قانداقراق بىر مىللەت، ئۇلارنىڭكى كېلىپ چىقىشى ياكى ئۇلارنىڭكى سىياسىي سەھنىدە قاچان باش كۆتۈرگەن، مۇشۇلار ھەققىدە بىر قىسقىچە ئېنىقلىما بەرگەن بولسىڭىز. بۇ مانچۇرلار، بۈگۈنكى مانچۇرىيە خىتاي ھېلىقى دۇڭبېي دېگەن رايوندا ياشايدىغان خەلق. بۇلارنىڭكى ئاتا بوۋىسى ئەمدى مۇشۇ جۈرجەن، يەنى بۇلار جىڭ دەۋلىتى قۇرغان. جىڭ دەۋلىتىمۇ مۇشۇ 1234تە موڭغۇللار تەرەپتىن يوق قىلغاندىن كېيىن بۇ جۈرجەنلەر موڭغۇللارغا باغلانغان. بۇ بىر مەزگىلدىن كېيىن، بۇ مىڭ سۇلالىسى قۇرۇلغاندىن كېيىن، 1368دە، بۇلار ئاناندىن كېيىن مىڭ سۇلالىسىغا باغلانغان. يەنى موڭغۇللاردىن ئايرىلىپ. مىڭ سۇلالىسى بۇ مانچۇرىيەدە بىر ۋىلايەتلەرنى قۇرۇپ، بۇلارنى باشقۇرغان. ئەمما بۇلار بۇرۇن ئاتا بوۋىلىرى جىڭ دېگەن دەۋلەتنى قۇرغان ئادەملەر بولغاچقا ۋە تەكرار دەۋلەت قۇرۇشنىڭكى ئاۋۇ ئويلىرىمۇ كۈچلۈك ئەمدى. ئاشۇنداق بولىدىغۇ، تارىختا ئەگەردە ئاتا بوۋىلارنىڭ قىلىپ قالغان، بىر قىلغان ئىشى بولسا، شۇنى داۋام قىلدۇرۇشنى خالايدۇ ئەمدى، ئىستەيدۇ. شۇ مىڭ سۇلالىسى بۇ موڭغۇللار بىلەن يامان جىق ئۇرۇش جەڭ قىلدى. كۆپىنچە پۇللار شۇ موڭغۇللارنى بىر تەرەپ قىلىمىز دەپ تۈگەپ كەتتى. بۇنىڭدىن كېيىن بۇ دېڭىزدىن كەلگەن قاراقچىلار بار، دېڭىز قاراقچىلىرى. ئەسلىندە بۇنى ژاپون دېڭىز قاراقچى دەيدۇ. ئەسلىندە خىتايلار كۆپى، يەنى سان جەھەتتىمۇ خىتاي كۆپ. ھەمدە ژاپونىيەدە ئولتۇراش، بۇ خىتاينىڭكى نېمىسىدە ھەمدە بۇ تەشكىلات ھەمدە. بۇلارغا جىق ھېلىقى كۈچ سەرپ قىلىپ، بۇ مانچۇرىيە رايونىدىكى ئۆزىگە بېقىنغان بۇ رايون، ۋىلايەتتىكى بۇ مانچۇرلارنىڭ ئاتا بوۋىسى، يەنى خىتايلار نيۇجىڭ دەيدۇ. خىتايچە مەنبەلەردە نيۇجىڭ دەيدۇ. نيۇجىڭلار خىتاينى نىكان دەيدۇ. يەنى خىتايلىقلار مانادا. بۇلارغا بىر يۈكسىلىشكە بىر پايدىلىق بولدى. چۈنكى مانچۇر ئىمپېرىيەسى ھەم دېڭىز قاراقچىلار بىلەن، ھەمدە مۇشۇ موڭغۇللار بىلەن تولا ئېچىشىپ، ئاخىرى كەلگەن چاغدا، يەنى مىڭ سۇلالىسىنىڭ ئاخىرى كەلگەن چاغدا ئىسيانلار چىقىپ، مىسالغا، لى زىچېڭنىڭكى ئىسيانى دېگەن. شۇنىڭغا بۇ مانچۇرلار ئۈچۈن بىر تەرەققىيات، كۈچلىنىش، تىجارىي ئىقتىساد جەھەتتە بىر ئوڭۇشلۇق بىر ۋەزىيەت يارىتىپ بەردى. شۇنىڭغا بۇ مىڭ سۇلالىسىنىڭ ئاخىرى كەلگەن چاغدا بۇلار ئۆزىنىڭكى 1616دا بۇلار ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى ئېلان قىلدى. يەنى مىڭ سۇلالىسىغا باغلانمىغانلىقىنى. 1636لاردا ئۇنىڭدىن كېيىن بىر داچىڭ، داسىڭ دەيدۇ. بۇ ھاكىمىيەتنى ئېلان قىلغان بولدى. ئاڭغىچە بۇ لى زىچېڭنىڭكى ئىسيانچىلار بېيجىڭغا بېسىپ كېلىدۇ. مۇشۇ 1644نىڭكى 4-ئايلاردا. بېسىپ كەلگەن چاغدا مانچۇرلارمۇ خىتايغا بېسىپ كىرسەك بولىدىكەن دەپ، شۇنىڭ بىلەن بۇ غۇسەنگۇينىڭكى ھېلىقى سېپىلنىڭكى دەرۋازىنى ئېچىۋېتىشى بىلەن مانچۇرلار دورگۇن دېگەن كومۇتاننىڭكى باشچىلىقىدا بېسىپ كىردى. لى زىچېڭ بېيجىڭدا 40 كۈندەك بىر پادىشاھ بولۇپ باقتى. ئاڭغىچە مانچۇرلار كىردى بېيجىڭغا. بېيجىڭغا كىرگەندىن كېيىن، ئاۋۇ 1636دا داسىڭ دېگەن دەۋلەتنىڭ نامىنى پېكىندىمۇ تىكلىگەن بولدى. شۇنىڭ بىلەن مانچۇر ئىمپېرىيەسى قۇرۇلدى. ئۇ قۇرۇلۇش جەريانىدا موڭغۇللار بىلەن ياخشى مۇناسىۋەتنى قۇردى. ھەتتا مۇشۇ جىڭگىزخاندىن قالغان، بۇ پادىشاھلاردىن پادىشاھقا ئۆتىدىغان تامغا بار. خىتايلار شى دەيدۇ. شۇ تامغىنىمۇ موڭغۇللار مانچۇللارغا ئۆتكۈزۈپ بەرگەندە. مانچۇللارمۇ ھاكىمىيەتنى تەڭرى بىزگە ئۆتكۈزۈپ بەردى دېگەن ئىشەنچى بىلەن، ئېتىقادى بىلەن دەيلى. شۇنىڭ بىلەن بۇ بېيجىڭدا بۇ نېمىنى، ھاكىمىيەتنى ئېلان قىلدى. ئېلان قىلىشتىن ئەۋۋەل كورېيەلىكلەرمۇ بۇنىڭغا بېقىنغان. يەنى بېيجىڭغا كېلىپ ھاكىمىيەتنى ئېلان قىلغان چاغدا شەرقىي تۈركىستان ۋە ماۋۇ تىبەت تېخى مانچۇلارغا باغلانمىغان. بۇ تاكى چيەنلۇڭ، پادىشاھ چيەنلۇڭنىڭ ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن باغلىنىدىغان بولىدۇ. بۇ 260 مىڭ ئادەم بىلەن كېلىپلا خىتاينى، ئومۇمىي خىتاينى بېسىۋالغان ۋە شۇنداقلا 200، 300 مىليوندەك ئادەمنى، خىتاينى باشقۇرالىغان، ئۇزۇن بىر مۇددەت باشقۇرالىغان بىر تارىخچىلار ئۈچۈنمۇ ناھايىتى غەلىتە بىر ئەھۋال بۇ. چۈنكى بۇ نېمىلەر، موڭغۇللارمۇ، قۇبىلاي موڭغۇللارنىڭكى دەۋلىتىمۇ، يۈەن سۇلالىسىمۇ شۇ 80 نەچچە يىل تۇرالىدى. بۇلار 268 دەيدىغانلارمۇ بار، بۇنىڭدىن جىق دەيدىغانلار بار. ئۇزۇن مۇددەت بۇ يەرنى باشقۇرالىدى. ھەمدە ئۆزىدىن نەچچە ھەسسە نوپۇسى كۆپ بولغان خىتاينى شۇنچە يىلنىڭ ئىچىدە باشقۇرۇش ئۇنداق ئاسان ئىش ئەمەستى. ئۇنىڭدىن باشقا چارۋىچىلىق ئىشلەپچىقىرىش بىلەن تېرىقچىلىق ئىشلەپچىقىرىش ۋە شۇنداقلا تىجارەت دېگەندەك، قول سانائىي دېگەندەك مۇشۇ ئىشلەپچىقىرىش نېمىنى، خىللىرىنى ھەممىسىنى بىر دەۋلەتنىڭ ئىچىدە ئېلىپ باردى-دە. بۇرۇن چارۋىچى ئايرى مىللەت، ئايرى بىر دەۋلەت، ماۋۇ خىتايلار، ماۋۇ تېرىقچىلىق قىلغان خىتايلار ئايرى دەۋلەت. ئەمما مانچۇر دەۋلىتىدە ئەبەقە دېگەندەك بۇ ھەممە خىل ئىشلەپچىقىرىش ئۇسلۇبىنى بىر دەۋلەتنىڭ ئىچىگە ئالغاچقا، ئۇلارنىڭكى ئىقتىسادىي تەرەققىيات شۇنداق كۈچلۈك بولغان. چيەنلۇڭنىڭكى ۋاقتىغا كەلگەن چاغدا ئەمدى دۇنيانىڭكى ماۋۇ ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش جەھەتتىن دېگەندە دۇنيانىڭ ئەڭ چوڭ دەۋلىتى. پۈتۈن ياۋروپانى قوشسىمۇ تەڭ كەلمەيدىغان شۇنداق بىر دەۋلەت بولغان. چيەنلۇڭنىڭ ۋاقتىدا بىلىمىز، ماۋۇ نېمە، ياۋروپا سانائىي تەرەققىيات بىلەن يۈكسىلىشكە باشلىدى. شۇنداق بولسىمۇ، مانچۇلار، مانچۇ دەۋلىتىگە تەڭ كەلمەپتۇ-دە. مەلۇم، بۇ مانچۇلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشتىن بۇرۇن، شەرقىي تۈركىستاننىڭكى ئەمدى سىياسىي ۋەزىيىتىدە قوجىلار ئاساسلىق رول ئويناپ كېلىۋاتقان. ئۆتكەنكى پروگراممىدا دېگەنتىڭىز، قوجىلارنىڭكى بۇ ھېلىقى مانچۇلارغا قارشى قىلغان كۈرەشلىرىنى تەپسىلىي دەپ بەرگەنىدىڭىز. بىز قوجىلارنىڭ پەقەت ھېلىقى ئېتىقادىي تەرىپى، شۇنداقلا ئۇيغۇرلار ئۈستىدىكى سىياسىي ھاكىمىيىتىنى بەكرەك بىلەتتۇق. ئەمما قوجىلارنىڭكى بۇ مانچۇلارغا قارشى قىلغان كۈرەشلىرىنىڭكى نەقەدەر شەرقىي تۈركىستان سىياسىي تارىخىدا رول ئوينىغانلىقىنى دەپ ئۆتكەنىدىڭىز. شۇنداق بولسىمۇ سىز مانچۇلار شەرقىي تۈركىستانغا ئىشغال قىلىشتىن بۇرۇنقى شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ۋەزىيىتى ۋە سىياسىي كۈچلىرى ھەققىدە ئازراق توختىلىپ بەرگەن بولسىڭىز، ئۇندىن كېيىن كېيىنكى سوئالغا ئۆتكەن بولساق. بۇ شەرقىي تۈركىستاننىڭكى غوجىلار ھاكىمىيىتى ئاساسەن 1680دە ئاخىرلاشقان بولىدۇ. سەۋەب ماۋۇ قالماق، ئوريات، يەنى غەربىي موڭغۇللار. بۇلار ھېلىقى بۈگۈنكى قازاقىستاننىڭ بىر قىسمى، شەرقىي تۈركىستاننىڭ شىمالى، موڭغۇلىستاننىڭ غەربى، ھەتتا شۇ يۇقىرىدىكى تۇۋا دېگەن مىللەتلەرگىچە بولغان بىر رايوندا بىر دەۋلەت قۇردى بۇلار. قالماقلار. ئۇ ۋاقتىدا ياۋراسىيادا بىر قانچە چوڭ دەۋلەت بار. بىرسى ئوسمانلى دەۋلىتى بار، بىرسى ئۇنىڭكى شىمالىدىكى رۇسىيە بار. رۇسىيەنىڭكى جەنۇبىي شەرق تەرەپتە بۇ ھازىرقى دېگەن قالماقلار بار. ئۇنىڭدىن كېيىن موڭغۇلىستان، مانچۇرىيە، خىتاي، بۇ رايونلاردا مانچۇر ئىمپېرىيەسى بار. يەنى قالماق دەۋلىتى مۇنداق ھېلىقى ئاددىي بىر دەۋلەت ئەمەس، كۈچلۈك بىر دەۋلەت، مۇنداق دېگەندە. ھەمدە مۇشۇ رۇسىيەدىن زەمبىرەك ئېلىپ، مانچۇر دەۋلىتى بىلەن ئۇزۇن يىل جەڭ قىلغان. ئۇزۇن يىل دېگىنىم ئەمدى 100 يىلدىن كۆپ جەڭ قىلدى. مانچۇر ئىمپېرىيەسىنى ئەڭ ئاۋارە قىلغان مۇشۇ قالماقلار. بەزەندە ئۇتتۇرۇۋەتكەندە بېقىنىدۇ مانچۇر ئىمپېرىيەسىگە، مىسال، كاڭشىنىڭ ۋاقتىدا. بەزەندە مۇستەقىل بولۇۋېلىپ، تولا مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى چېگرانىڭ ئىچىدىكى، مىسالغا، موڭغۇللارنى ياشايدىغان يەرلەر، بۈگۈنكى گەنسۇ دېگەن، چىڭخەي دېگەن يەرلەر، ئۇ يەرلەرنى، شەرقىي تۈركىستاننىڭ تۇرپان قۇمۇللارنىڭ ئىچىگە كىرىدۇ. بەك كۆپ بۇلاڭ-تالاڭ قىلغان ئەمدى. مانچۇر ئىمپېرىيەسى ئەمدى ئۈچ پادىشاھ، ئارقا-ئارقىدىن ئۈچ پادىشاھ بۇلار بىلەن جەڭ قىلغان ئەمدى. شۇنىڭغا بۇ چيەنلۇڭغا كەلگەن چاغدا، ئەبەي مەن دېگەندەك، چيەنلۇڭنىڭ ۋاقتىدا مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئەڭ كۈچلۈك ۋاقتى. شۇنداقلا ئەڭ كۈچلۈك ۋاقتىمۇ شۇنداقلا تۆۋەنگە قاراپ ماڭىدىغان ۋاقىت. ئەگەردە ئەڭ كۈچلۈك ۋاقتىدا تۆۋەنگە قاراپ ماڭغانلىقىنى بايقاپ بىلىۋالسا، نېمە ئىش قىلىش لازىم؟ ئىسلاھات. ئىسلاھاتنى ئېلىپ بارسا، يېڭىلىق ياراتسا، يەنە داۋام قىلىدۇ، يۈكسىلىدۇ. ئەگەردە بۇنى چۈشەنمەي، ئاڭلىماي قالسا، ئۇ ۋاقتىدا تۆۋەنگە قاراپ ماڭىدۇ. چيەنلۇڭنىڭكى ۋاقتى مۇشۇنداق بىر ۋاقىت. ماۋۇ ھېلىقى مىڭ سۇلالىسىمۇ شۇنداق. مىڭ سۇلالىسىنىڭكى ۋەنلى پادىشاھنىڭ ۋاقتى، مىڭ سۇلالىسىنىڭ ئەڭ كۈچلۈك ۋاقتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ماۋۇ رەي خۇاڭ دېگەن بىر ئامېرىكىلىق خىتاي تارىخچىسى بار. ئۇنىڭ يازغان بىر كىتابى بار. خىتايچە تەرجىمە قىلىندى. بۇ كىتابتا ئاشۇ مىڭ سۇلالىسىنىڭ ئەڭ يۈكسەك، ئەڭ كۈچلۈك ۋاقتى ئەسلىندە تۆۋەنگە قاراپ ماڭغانلارنىڭ بەزى ئىشارىتىنى تاپقان. شۇنىڭ بىلەن نام چىقارغاندا ئەمدى. يەنى بۇ تىرناق ئىچىدىكى بەزى مەلۇماتلارنى قېتىپ قويايلى. چيەنلۇڭنىڭ ۋاقتىدا ئەمدى كۈچلۈك بولغاندىن كېيىن بۇ قالماقنى يوقاتمىساق بولمايدۇ دەپ، خېلى بىر ئېچىش باقتى. ئاخىرى شۇ پۈتۈن كۈچنى شۇ 1755تە توپلاپ، بۇ نېمە قالماقلارنى يوقىتىشقا قارار بەردى ۋە جەڭ باشلىدى. ھەمدە مۇشۇ ۋاقىتلاردا، مۇشۇ 1755لەردە موڭغۇللارنىڭ ئارىسىدا بۇ سۇ چېچەك دېگەن كېسەل، بۇ قىزارتما دەيمىزمۇ؟ بۇ كېسەل پەيدا بولغان ۋاقتى. ئۇ ۋاقتىدا بۇنىڭكى دورىسى بولمىغاندىن كېيىن، ئاسان ئۆلۈپ قالىدىغان ئەھۋاللار بار. بۇ نېمە مانچۇلار ئۈچۈن پۇرسەت بولدى. چۈنكى مانچۇلارنىڭ ئەسكەرلەردە بۇرۇن بۇ كېسەل بولۇپ باققان. كېسەل بولۇپ ساقايسا، ئۇنىڭغا قارشى بىر كۈچ قازانىدۇ ئەمدى. شۇنىڭغا مانچۇ ئەسكەرلەرگە جىق يۇقماي، ئاۋۇ قالماقلارغا جىق يۇقۇپ، ئاشۇنداق بولدى. ئەمما بەزىلەر دەيدۇ، بۇ مانچۇر ئەسكەرلىرى ئەكىرگەن كېسەلدۇر دەپچۇ. بۇ مانچۇرلار ئۈچۈن ياخشى بىر پۇرسەتتى. شۇنىڭغا بۇ جەڭنى باشلاپ، نېمىلەرنى، قالماقلارنى مەغلۇپ قىلىپ، تاكى مۇشۇ ئىلى رايونغا كەلدى. ئىلى رايونغا كېلىشتىن ئەۋۋەل تەبىئىي مۇشۇ تۇرپان قۇمۇلدىن ئۆتۈش لازىم. بۇ يەردىكى ئۇيغۇرلارنىمۇ يېنىغا ئېلىپ، بىللە ئاشۇ ئىلىگىچە ئۇرۇشقا بارىدۇ. ئىلىنى ئېلىپ بولغاندىن كېيىن قارىسا، بۇ ئىككى، ھېلىقى ئۆتكەندە بىز دېگەن ئاكا ۋە ئىنى غوجا بارتى. بورھانىدىن بىلەن ماۋۇ غوجا جاھان. غوجا جاھان ئىككى قېرىنداش ماۋۇ مانچۇر ئەسكەرلەر تەرەپتىن تۇتۇلغاندىن كېيىن، سورىغاندىن كېيىن، بۇ ئىككىسى ئەسلىندە ئاتاقلىق غوجىلارنىڭكى ئەۋلادلىرى. شۇنىڭ بىلەن بۇ مانچۇر قومۇتانى مەركەزگە دەيدۇ، مەركەز ئەمدى چيەنلۇڭ بار-دە. بۇ ئىككىسى مۇھىمكەن، بۇلارنى ئېلىپ قالايلى، چۈنكى بۇ رايوننى ئىدارە قىلىش ئۈچۈن، باشقۇرۇش ئۈچۈن مۇشۇ ئىككىسى مۇھىم، ئېلىپ قالايلى دەپ ئېلىپ قالىدۇ. ئاخىرىدا مانچۇرلار، نېمە، قالماقلارنى قىرىۋېتىدۇ. يەنى ئۈچتە بىر نېمە، قالماقلار كېسەل بىلەن ئۆلگەن بولسا، ئۈچتە بىر قالماقلار قىرىۋەتكەن. قېلىپ قالغان ئۈچتە بىرنىڭكى يېرىمى نېمىگە، رۇسىيە تەرەپكە قېچىپ كېتىدۇ، يېرىمى ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى موڭغۇلىستانغا قېچىپ كەتكەن بولىدۇ. يەنى ئۇ ۋاقتىدا مۇشۇ جەڭگە قېتىلغان بەزى بۇ كاتىپ رولىنى ئوينايدىغان خىتايلارمۇ بار. ئۇلارنىڭكى يازغىنىغا قارىغان چاغدا، يەنى بۇ قالماقلارنىڭكى ياشاۋاتقان رايوندا ئاشۇ پۈتۈنلەي جەسەت تولىدى. يەنى ئاشۇ سېسىپ كەتكەن جەسەتلەر دەيدۇ. يەنى دېمەككى، بەك قىرىۋەتكەننى كۆرسىتىدۇ بۇ يەردە. شۇنىڭ بىلەن بۇ چيەنلۇڭنىڭكى چۈشەنچىسى ئەمدى شىمالنى كىچىك غوجا، يەنى بۇ غوجا جاڭ باشقۇرسا، جەنۇبنى ئاكىسى بورھانىددىن غوجا باشقۇرسا دەپ ئاشۇنداق پىلانلىغان. بۇ پىلانلار مۇشۇ 1756دىن 1758لەرگىچە داۋام قىلغان. نېمىشقا 1758گىچە دېگەندە، بۇ ئىككى ئاكا-ئۇكا ئەمدى مانچۇرلار بىزنى ئەمدى باشقۇرىدىغان بولدى. مانچۇرلارغا قارشى بىز ئۆز ئالدىمىزغا مۇستەقىل بولۇش لازىم. مانچۇرلار ئاشۇ قالماقلار بىلەن جىق پەرقى يوق. ئۇلارمۇ بىزنى ئەزگەن، مانچۇرلارمۇ ئېزىدۇ. بۇلار كاپىر، بۇلار بىلەن ھەمكارلىق قىلغىلى بولمايدۇ. گەرچە بورھانىددىن غوجا بۇ ئالدىراپ قىلمايلى، بىراز نېمە، كۈچلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد جەھەتتىن، ھەربىي جەھەتتىن كۈچلىنىپ، ئۇنىڭدىن كېيىن قارشى چىقايلى دېسىمۇ، ئىنىسى دەيدۇ، يەنى غوجا جاڭ، پۇرسەت مۇشۇ پۇرسەت. كېيىن بىز كۈچلەندۇق دېگەن ۋاقتىدا مانچۇرلارمۇ كۈچلىنىۋالىدۇ بۇ يەردە. شۇنىڭغا ۋاقتىدا پۇرسەت بولمايدۇ دەپ، بۇلار ئۇنىڭدىن كېيىن پۈتۈن مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى شىمالدىن، جەنۇبتىن ئادەم يىغىپ، ئەگەشكۈچى ناھايىتى كۆپ بولغان دەيدۇ خىتاي مەنبەدە، مانچۇرلارنىڭ مەنبەسىدە ئاشۇنداق يېزىلغان. ناھايىتى كۆپ ئەگەشكۈچىسى باردى. مانچۇرلارغا قارشى جەڭ ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بۇ 1758دىن 1759غىچە مۇشۇ جەڭ بولۇپ كەتتى. ئاخىرى شۇنىڭ بىلەن مانچۇر ئەسكەرلەرگە ئۇتتۇرۇۋەتتى. ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن بۇ غوجىلار ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۆتكەندە دېگەن باداخشان رايونلارغا قېچىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە كىرىپ قىلىمىز، يەنە تەكرار قىلىمىز دەپ. ئەمما ئۇ پىلان بولمىدى، چۈنكى مانچۇر ئىمپېرىيەسى 1759دا شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن، باداخشاندىكى ئۇ رايوندىكى باشلىققا بېسىم ئىشلىتىپ، ئىككىسىنىڭ كاللىسىنى ئېلىپ بېرسە دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەشەدە ئۆلتۈرۈلگەن بولىدۇ. بۇمۇ بەك ئېچىنىشلىق بىر ئەھۋال. شۇنىڭ بىلەن 1759دىن ئېتىبارەن شىمال ۋە جەنۇب شەرقىي تۈركىستان ھەممىسى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ھاكىمىيىتىگە كىرگەن بولدى. بۇ يەردىكى دېگەن ھاكىمىيەتنى بىراز يورۇتۇپ بېرەي. بۇ يەردىكى بۇ رايون مانچۇر ئىمپېرىيەسى ئىلە ئۆزىنىڭكى يېزىق، خىتايچە يېزىق تىلى بىلەن بۇ يەر شۇگو، يەنى بېقىنغان دەۋلەت. يەنى بۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئىگىلىك ھوقۇقىغا داھىل قىلغان ئەمەس. يەنى نۇرغۇن يەرلەر بار. مىسالغا كورېيە دەيمىز. مىسالغا فىلىپپىن دەيمىز. بۈگۈنكى بىلگەن نېمە، ۋيېتنام، لائوس، كامبودژا، بۇرما، ميانمار. بۇلار ھەممىسى بېقىنغان دەۋلەت. شەرقىي تۈركىستانمۇ ئاشۇ نېمىدە ئەمدى. بۇ مانچۇرلار بۇ يەرنى قانداق باشقۇرىمىز دەپ بېشىمۇ قاتتى، بۇنداق بىر كەڭ بىر رايوننى ئالدى. بۇ قالماقلار تەكرار، رۇسىيە قېچىپ كەتكەن، موڭغۇلىستان قېچىپ كەتكەن قالماقلار تەكرار كېلىشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ۋە ئوتتۇرا ئاسىيادىكى مۇسۇلمانلار، يەنى غوجا، شەرقىي تۈركىستان غوجىلار بىلەن ماۋۇ ئوتتۇرا ئاسىيادىكى مۇسۇلمانلار بىلەن تەكرار بىرلىشىۋېلىپ، شەرقىي تۈركىستان كىرىشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ رايوندا بىر يېڭى بىر باشقۇرۇش سىستېم ئېلىپ كېلىش لازىم. پەقەت شۇندا بىر قايلامقان بىر سىستېمنى شەكىللەندۈردى. بۇلارنىڭ چۈشەنچىسى شۇ دەيدۇ، شىمالنى چىڭ تۇتالىسا، جەنۇبنى ئاسان تۇتالايمىز. خۇددى ئۆز ۋاقتىدا قالماقلار شەرقىي تۈركىستاننىڭ شىمالىنى چىڭ تۇتقاچقا، جەنۇب تەرەپ ئۇنىڭغا بېقىنغاندەك. شۇنىڭغا بۇ ئومۇمىي شەرقىي تۈركىستاننى باشقۇرىدىغان مەركەز ئىلىدە بولغان. ئىلى گېنېرالى باشقۇرىدۇ. بۇنىڭدىن كېيىن تۇرپان، ماۋۇ قۇمۇل ۋە ئۈرۈمچىنىڭكى ئەتراپى. بۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىدە بىر نېمە بار، كومۇتان بار-دە، ئۈرۈمچى كومۇتان. جەنۇب تەرەپنى، يەنى بىزنىڭ دېگەن ئالتە شەھەر تەرەپنى قەشقەردە بىر كومۇتانلىق قۇردى. بۇ ئومۇمىي بىر ئۈچ، بۇ قەشقەر ۋە نېمە، ئۈرۈمچىدىكى بۇ كومۇتانلىق ئاۋۇ ئىلىدىكى كومۇتانلىققا باغلانغان-دە. بۇ مانچۇرلار باشقۇرۇۋاتقان بىر شەكىل. ئەمما بۇ كومۇتاننىڭ قول ئاستىدا ئۇنىڭدىن كېيىن يەنە ئوخشىمايدىغان بىر ئەھۋال بار. مىسالغا، ماۋۇ قۇمۇل ۋە تۇرپان تەرەپتە ھېلىقى ۋاڭلار بار، ھېلىقى خىتاي. چۈنكى بۇلار ھېلىقى جەڭ، نېمىنىڭكى، مانچۇرلارنىڭ شەرقىي تۈركىستان ئىشغالىدا، مەيلى شىمال تەرەپ، مەيلى جەنۇب تەرەپ ئىشغالىدا تۇرپان قۇمۇلدىكى بۇ غوجىلار، مىسال، قۇمۇلدىكى ئۈبەيدۇللا غوجا بولسۇن، ماۋۇ تۇرپاندىكى ئەمىن غوجىلار بولسۇن، بۇلار ياردەم قىلغان. شۇنىڭغا مانچۇر ئىمپېرىيەسى بۇلارغا ھېلىقى قىراللىق، يەنى پادىشاھدىن بىر تۆۋەن بولغان ۋاڭ بارغۇ، شۇنى بەرگەن. ئۇنىڭدىن كېيىن مانا جەنۇب تەرەپتە بولسا، ئاشۇ سەئىدىيە خانلىقىدىن قالغان بىر تۈزۈم بار. يەنى بەكلىك، بەي، بەك. بەكلەر باشقۇرىدۇ. بەكلەرنىڭكى دەرىجىسى بار. ئومۇمىي ھاشىم بەك بار، ھاكىم بەكلەردىن. بۇ ئەمدى مانچۇر ئىمپېرىيەسىندە ئۈچىنچى دەرىجىلىك بىر مەمۇر. ئۇ خېلى يۇقىرى ئۇ. ئۇنىڭكى مۇئاۋىنى تۆتىنچى دەرىجە. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ خىلمۇ خىل ھېلىقى، مىسالغا، تارىم دەيمىز، سانائەت دەيمىز، تىجارەت دەيمىز، سۇ دەيمىز، ھەممىسىنى باشقۇرىدىغان بەكلەر بار. ئوخشىمايدىغان. بۇ تۈزۈمنى بۇزمىغان گەپتە، ما جەنۇب تەرەپتە مانچۇرلار. بۇ ئۈرۈمچى ئۆز ئالدىغا يەنە بىر ئەبەي دېدىم، كومۇتانلىق بار. ئۇ ئاشۇ ئۈرۈمچىنى مەركەز قىلىۋېلىپ، ئۇمۇ ئۆز ئالدىغا. ھازىر شەرقىي تۈركىستاننى باشقۇرۇش ئۈچۈن نەزەرىيە جەھەتتىن ئەبەي مەن دېگەندەك بىر-بىرسى بىلەن ماسلاشقاندەك كۆرۈنسىمۇ، ئەسلىندە ئۇ مانچۇرنىڭكى كومۇتانلىرىمۇ ھەممىسى ئۆز ئالدىغا يېرىم مۇستەقىل بولۇۋالغان. بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن بۇ كومۇتانلارمۇ يەنە شۇ شەرقىي تۈركىستانلىقلارنى سۈمۈرۈپ، باج ئېلىپ، قىلىدىغانلارنى قىلىشقا باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بەزى رايونلاردا، مىسالغا، ئۇچتۇرپاندا دەيمىز، ماۋۇ كۇچادا دەيمىز، بەزى يەرلەردە چوڭ-چوڭ ھېلىقى ۋەقەلەر چىقىدۇ. ماۋۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى، نېمە، شەرقىي تۈركىستاندىكى باشقۇرۇشىغا قارشى. ئاڭغىچە بۇ غوجىلار ئۈچۈن يەنە يېڭى بىر پۇرسەت پەيدا بولىدۇ. بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، خېلى جىق يەرلەرنى ئىگىلىگەن بولدى. يەنى چيەنلۇڭنىڭكى ئۆلۈمىدىن كېيىن شەرقىي تۈركىستاننى مانچۇرلار مۇقىم بىر شەكىلدە باشقۇرالمىدى ئەسلىدە. ھەم ئىچىدە ئىسيانلار چىقتى. ھەمدە بۇ مانچۇرلارنىڭكى ئەبەقى مەن دېگەن ئىشغال ۋاقتىدا مانچۇرلارغا ياردەم قىلغان كۇچا غوجىسى، ئۇچتۇرپان غوجىلىرى، باي غوجىلىرى، ئاقسۇنىڭ باي دېگەندەك، بۇلارنىڭكى ھېلىقى نېمە، ئوغۇللىرى ۋە نەۋرىلىرىگە قالغاندا ئۇلار ئۆلەپ بولغان. ئەمما بۇلارمۇ مانچۇر ئىمپېرىيەسىگە بېقىنمايلى دەپ، مۇنداق ھېلىقى قوزغالغاندا ئەمدى. شۇنىڭغا ما غوجىلار بىلەن يەنە بىرلىكتە، ئۆتكەندە بۇلارنى ئاڭلاتتۇق، نۇرغۇن ئىسيانلار چىققانلىقىنى. يەنە مۇنداق دېگەن چاغدا، 1884گىچە مانچۇر ئىمپېرىيەسى شەرقىي تۈركىستاننى تۈزۈكرەك باشقۇرالمىدى. يەنى مەلۇم بىر يەرلەرنى ئىگىلەپلا بىر رايوننى، ئەمما ئۇ رايوننىڭ سىرتىدىكى يەرلەرنى تولۇق كونترول قىلالمىدى. ئەلۋەتتە، بۇ ئىسيان دېگەن گەپ، ئەلۋەتتە، مانچۇلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىن، ھېلىقى زۇلۇم، ئادالەتسىزلىك، ھەققانىيەتسىزلىك، يەنى ھەر ساھەدىكى زۇلۇم ئېشىپ كەتكەن بولغاچقا ۋە ئۇلارنىڭ بېسىمى خەلققە بارغانسېرى چوڭقۇر تەسىر قىلغان بولغاچقا، ئۇ يەردىكى شەرقىي تۈركىستانلىقلار تەبىئىي ھالدا بىرلىشىپ قارشى تۇردى دېگەن مەنا چىقىدۇ بۇنىڭدىن، مۇئەللىم. تېخىمۇ كونكرېتنى قىلساق، مانچۇلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلدى دېگەن گەپ، ئەمدى تاجاۋۇزچى دېگەن گەپ. تاجاۋۇزچىدىن ئىبارەت بۇ قىلمىشنىڭ ئۆزى چوڭ بىر زۇلۇم. چۈنكى سەن خەقلەرنىڭكى باشقا بىر يات مىللەتنىڭكى زېمىنىنى بېسىۋالغان گەپ، ئۇلارنىڭكى مەھرىمىگە، ھوقۇقىغا، زېمىن ئىگىدارچىلىقىغا ۋە نۇرغۇن نەرسىلەرگە دەپسەندە قىلدىڭ دېگەن گەپ. بۇ ئۆز ئالدىغا ئايرىم بىر گۇناھ، ئايرىم بىر زالىملىق، ئايرىم بىر قىلمىش، زۇلۇم ھېسابلىنىدۇ ئەمدى. بۇ زۇلۇمنى ماكېتقا قايرىپ قاپ تۇرۇپ، مانجۇلار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن قانداق بىر زۇلۇملارنى ئېلىپ باردى؟ باشقۇرۇش جەھەتتىن ۋە باج جەھەتتىن ياكى باشقا سىياسىي جەھەتتىن دېگەندەك. مانچۇر ئىمپېرىيەسى بۇ شەرقىي تۈركىستاننى بەك تونۇمايدۇ. ئىشغال قىلغان چاغدىمۇ بەك ياخشى تونۇماپتۇ. نېمە تونۇماپتۇ دېگەندە، جۇغراپىيە، ئىقلىمنى بەلكى تونار، ئەمما بۇ يەردىكى ئىنسانلار، مۇسۇلمانلىق نېمە بولغانلىقىنى، بۇ يەردىكى خەلقلەر قانداق ياشايدۇ، ئۆرپ-ئادەت قانداق، ئىقتىسادىي ھايات قانداق، بۇلارنى بىلىپ كەتكىنى يوق. ئەمما بۇ يەرنى ئىشغال قىلغاندىن كېيىن ئەمدى ۋە بۇ يەرگە بىر ئىسىم قويدى. بۇ يەرگە شىيۈ شىنجاڭ دەپ قويدى. يەنى غەرب دىيارى يېڭى توپراقلار. ئۇ يەردىكى جاڭ ئەسلىندە چېگرا توپراقلىرى دېگەن مەنادا ئەمدى. بۇ چيەنلۇڭنىڭ ۋاقتىدا خىتاينىڭكى باشقا يەرلىرىدىمۇ، بۈگۈنكى خىتايدا ئۆز ۋاقتىدا ئۇ خىتايلارنىڭكى يېرىمۇ ئەمەس. مىسالغا، سىچۈەن دەيمىز، يۈننەن دەيمىز، گۇيجۇ دەيمىز. بۇ يەرلەر ھېلىقى خىتايلار تولا ياشىغان يەر ئەمەس. بۇ يەرنىڭ بەزى يەرلەرنى ئىشغال قىلغان چاغدىمۇ شىنجاڭ دەپ ئىسىم بەرگەن. يەنى سىچۈەن، يۈننەن، گۇيجۇ دېگەن بەزى يەرلەرگىمۇ شىنجاڭ دەپ بەرگەن. بۇ شىنجاڭ بىلەن پەرقلىق دېيىش ئۈچۈن بۇ رايوننى، شەرقىي تۈركىستاننى شىيۈ شىنجاڭ، غەرب دىيارى يېڭى زېمىن دەپ. بۇ 1700 ۋە 1800 ۋە ئاخىرلىرىغىچە مانچۇرنىڭكى دەۋرى چىقارغان بەزى لۇغەتلەر بار. بۇ لۇغەتتە شىنجاڭ دېگەن سۆزگە ئىزاھ بەرگەن چاغدا، ئىنگلىزچىگە ئىزاھ بەرگەن چاغدا، كولونىيە دەپ قويغان. يەنى مۇستەملىكە رايونى. يەنى غەربلىكلەر مۇستەملىكە رايون دەپ كۆرىدىكەن-دە. بوپتۇ. بۇنىڭكى ھېلىقى خىتايچە، ئىنگلىزچە لۇغەت بار. خىتايچىنى شىنجاڭ دېگەن يەرگە ئاۋۇ نېمە، كولونىك دېگەن بولسا، ئىنگلىزچە خىتاي لۇغىتىدا ئۇنىڭدىن كېيىن كولونىيە دېسە شىنجاڭ دەپ يازغان-دە. دېمەككى، بۇ 19-ئەسىردىن ئەۋۋەل ياكى 20-ئەسىرنىڭكى ئەڭ باشىغىچە يېزىلغان لۇغەتلەر بۇلار. ئون نەچچە لۇغەت ئەمدى. بۇ لۇغەتتىكى چۈشەنچە، شەرقىي تۈركىستان بىر مۇستەملىكە رايون. ۋە شەرقىي تۈركىستاننى باشقۇرىدىغان يەر كۆپرەك مۇشۇ لىفەنيۈەن دەيدىغان بىر يەر. بۇ لىفەنيۈەننىڭ دەرىجىسى مىنىستىرلىق دەرىجە، ئەمما قالغان ئالتە مىنىستىر بىلەن ھېلىقى تەڭتۇش ئەمەس. دەرىجىسى يۇقىرى. ما خىتاينىڭكى ھېلىقى مىنزۇ شىۋۇ ۋېيەنخۇي دېگەن نەرسە بارغۇ. ئۇمۇ شۇ نېمە دەرىجىدە، شۇ مىنىستىرلىق دەرىجىدە، ئەمما ئاۋۇ قالغان مىنىستىرلارنى ئارىسىغا قويمايدۇ. شۇنىڭغا ئوخشايدۇ. بۇ لىفەنيۈەن دېگەن نېمە ئۇ دېگەندە، ئەبەي دېگەن ۋاسسال، بېقىنغان رايون ۋە دەۋلەتلەر بىلەن شۇغۇللىنىدىغان بىر ئورگان، يەنى يۈەن. دېگەن گەپ. شەرقىي تۈركىستاننىڭ ئىشلىرى مۇشۇ لىفەنيۈەنگە قارايدۇ. لىفەنيۈەننى قانداق تەرجىمە قىلىدۇ دېسە، يەنە ئاشۇ كولونىيە بىلەن ئالاقىلىق. يەنى مۇستەملىكە دېگەن ئۇقۇم بىلەن يەنە ئالاقىسى بار. ئەمدى چەت ئەل تىلىغا تەرجىمە قىلىنغان. كېيىن ئاندىن كېيىن بۇ تېخىمۇ كەڭ دائىرىدە چەت ئەللىكلەر بىلەن شۇغۇللىنىدىغان بىر ئىدارىنى قۇردى. ئۇ زۇڭلى يامېن دەيدۇ. زۇڭلى يامېننىڭ غەربلىكلارنىڭ كۆز قارىشىدىن ئۇمۇ مۇستەملىكە رايون ۋە چەت ئەللىكلەر بىلەن شۇغۇللىنىدىغان بىر ئىدارە دەپ كۆردى. يەنى بۇنى قويۇپ قويايلى، ئاشۇ لىفەنيۈەنگە كەلسەك ئەمدى. ئەڭ باشتا مۇشۇ نېمە، موڭغۇللار بىلەن، موڭغۇللار باشتا بۇياق بولدىغۇ. موڭغۇللار بىلەن شۇغۇللىنىدىغان بىر ئىدارە ئىدى لىفەنيۈەن. كېيىن ئۇ نېمىلەر، كورېيەلىلەر، باشقىلىرى ھەممىسى كىرگەندىن كېيىن، بۇ لىفەنيۈەنمۇ كېڭىيىپ، يەنى مۇستەملىكە رايون بىلەن شۇغۇللىنىدىغان ئىدارە كېڭىيىپ كەتكەن. 1759دىن كېيىن شەرقىي تۈركىستانمۇ مۇشۇ لىفەنيۈەنگە باغلانغان ئەمدى مۇنداق دېگەندە. يەنى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئىگىلىك ھوقۇقىنىڭكى تېشىدىكى بىر رايون، مۇنداق دېگەندە. ئەمدى بۇ رايوننى ياخشى بىلمىگەندىن كېيىن، بۇنىڭدىن بىر نەرسىلەرنى ئۆگىنىش لازىم. قانداق ئۆگىنىمىز؟ ئۇ زامان كىتاب يېزىش لازىم، لۇغەت يېزىش لازىم. ۋە چيەنلۇننىڭكى تەكلىپى بىلەن يېزىلغان نۇرغۇن كىتابلار بار شۇ ۋاقىتتا. مىسالغا، 1762دە بۇ شىنجاڭ تۇجى دېگەن، شىيۈ تۇجى دېگەن بىر كىتابنى يازغۇزدى. يەنى شەرقىي تۈركىستان رايونىنىڭ جۇغراپىيە، ئىقلىم، ئىنسان، مىللەت، دىن بىلەن مۇناسىۋەتلىك تارىخىي قىسمىمۇ بار، بىرلىكتە يازغان بىر كىتاب. بۇ كىتاب بىلەن شەرقىي تۈركىستاننى تونۇشقا باشلىغان بولىدۇ. بۇ ئىشغال قىلىپ تېخى 3 يىلدىن كېيىن، يەنى 2 يىلدىن كېيىن يېزىلدى. ئۇنىڭدىن باشقا 1763-يىلدا شىيۈ توڭۋېنجى دېگەن بىر كىتابنى تەييارلاتتى. ئۇنى بەش تىلدا يازغان. بىزنىڭ بىلگەن ھېلىقى ۋۇتى چىڭۋېنجيەن ئەمەس ئەمدى. بۇ شەرقىي تۈركىستان، تىبەت، موڭغۇلىستان دېگەندەك كۆپ يەرلەرنىڭ يەر ئىسمى، سۇ ئىسمى، قانۇن ئىسىملىرى، ھوقۇق ئىسىملىرى دېگەندەك ئىسىملەرنى بەرگەن ئەمدى. بۇ كىتابتىكى بەزى ئۇيغۇرچىلار، قايسى ئۇيغۇرلار ياردەم قىلدى بىلمەيمىز، ئەمما بەزى ماۋۇ فارسچە، ئەرەبچە سۆزنىمۇ ئۇيغۇرچە دەپ تەرجىمە قىپتۇ ئەمدى. ئۇ ۋاقىتتىكى ئادەملەر ئاشۇنداق كۆرىدىغان ئوخشايدۇ. ۋە مۇھىم كىتاب. ئاۋۇ شىيۈ تۇجىمۇ شۇنداق، شىيۈ توڭۋېنجى دېگەن كىتابمۇ مۇھىم كىتاب. شەرقىي تۈركىستاننىڭ ئاشۇ 18-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالىنى ئۆگىنىش ئۈچۈن بۇ كىتابلار مۇھىم. ئۇنىڭدىن كېيىن بۇ مانچۇر ئىمپېرىيەسى ماۋۇ نېمە، شەرقىي تۈركىستاننى ئېلىپ بولغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاننى ئېلىشتىن ئەۋۋەل تىبەتنىمۇ ئېلىپ بولغان. شۇنىڭ بىلەن بەش رايوندىن تەشكىل تاپقان بىر مانچۇر ئىمپېرىيەسى بولدى. يەنى خىتاي، مانچۇرىيە، موڭغۇلىستان، يەنى ھەر ئىككى موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان، تىبەت. بەش رايوندىن تەشكىل تاپىدۇ. شۇنىڭغا لۇغەتمۇ بەش تىلدا يېزىلغان. يەنى ئۇ ئەۋۋەل دېگەن ۋۇتى چىڭۋېنجيەن. بۇنىڭ بىلەن بىرلىكتە دۆلىتىنىڭكى كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن يەر يۈزىنىڭ ھەر يېرىنى بىز باشقۇرۇۋاتىمىز دېگەن مۇشۇ چۈشەنچىنى پەيدا قىلىش ئۈچۈن بۇ يى تۇڭجى دېگەن، يەنى بىرلەشتۈرگەن كىتاب. يەنى مانچۇر ئىمپېرىيەسى ھەر يەرنى بىرلەشتۈرگەن بولىدۇ. تەبىئىي چيەنلۇننىڭكى، پادىشاھ چيەنلۇن يازدۇرغاچقا، چيەنلۇن تۇڭجى دەپ ئاتاپتۇ بۇنى. بۇنىڭدىمۇ نۇرغۇن مەلۇماتلار بار شەرقىي تۈركىستان ھەققىدە. كېيىنكى ھېلىقى مۇنداق ھېلىقى بۇنىڭغا داۋام قىلغان، يەنە بىر يېڭىلاپ تۇرىدۇ بۇ كىتابنى ئەسلىدە. چۈنكى بارغانسېرى كېڭىيىۋاتىدۇ بۇ ئىمپېرىيە. بەزەندە تارىلىدۇ، بەزى يەرلەرنى ئۇتتۇرۇپ قويۇپ. شۇنىڭغا ئوخشاش يېڭىلاپ تۇرىدۇ. مىسالىغا، جاچىڭنىڭكى ۋاقتىدا، يەنى ئىمپېراتور جاچىڭنىڭ ۋاقتىدا شەرقىي تۈركىستان ھەققىدە مەخسۇس بىر توم، بىر توم قىلىپ يازىدۇ. ئۇمۇ ناھايىتى نېمە، قىممەتلىك بىر مەلۇمات. بۇ چيەنلۇڭنىڭ ۋاقتىدىكى يى تۇڭجى. بۇ 1765 ۋە 1784 يىللار ئارىسىدا يېزىلدى. چيەنلۇڭمۇ 60 يىللىق بىر پادىشاھ، ئۇنى بىلىمىز. بۇنىڭدىن كېيىن 1772دىن ئېتىبارەن شەرقىي تۈركىستانغا ئەۋەتكەن بۇ مانچۇر ئەمەلدارلار خۇيجاڭجى، يەنى مۇسۇلمان زېمىنىدىكى تارىخلار دەپ كىتابلارنىمۇ يازغان. بۇنىڭغىمۇ كېيىنكى ۋاقىتلاردا يەنە قوشۇمچە بەزى مەلۇماتلارنى قېتىپ يازغان بولدى. بۇ 1755تە، پاردون، 1775تە ئىلى تەرەپنىڭكى ئەھۋالنى يازغان يىجاڭ خۇيلەن دەيدىغان بىر كىتاب. بۇمۇ تارىخ ۋە جۇغراپىيە ۋە ئۇ يەردىكى نېمە، ئاشۇ ھېلىقى مەيۋىلەر نېمە، سەيلەر نېمە، كانلاردا نېمە بار دېگەن ئاشۇنداق شەرقىي تۈركىستاننىڭ بايلىقىنى يازغان بىر كىتاب بولدى. ۋە شۇنىڭغا ئوخشاش ئەمدى كېيىنكى زاماندا چيەنلۇڭغا ئەگىشىپ، شەرقىي تۈركىستان ھەققىدە نۇرغۇن نەرسىلەر يېزىلدى. بۇ مەلۇماتلار چيەنلۇڭنىڭكى شەرقىي تۈركىستاندا قانداق بىر باشقۇرۇش سىياسىتىنى ئېلىپ بېرىش ئۈچۈن بىر ئاساسىي كىتاب بولىدۇ. ھەبەي دېگەن كىتاب. شۇنىڭغا بۇ كىتابلاردا بىر نەرسىنىمۇ دەپ ئۆتۈپ كېتەي. مىسالغا، شەرقىي تۈركىستانغا كەلگەندە بىر خىل سەينى كۆرىدۇ. سەينى كۆرگەن چاغدا دەيدۇ، بۇ جۇڭگودا بار سەيگە ئوخشايدىكەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر ئىنسانلارنى كۆرسىمۇ جۇڭگولۇقلاردەك كىيىنمەيدىكەن. بۇ بەك مۇھىم ئىپادە مۇئەللىم، سىز دېگەن شۇ. يەنى داۋاملىق يازغۇچىلار، بەك يۇقىرىدىكى يازغۇچىلار ھەر زامان ئەمەس، ئارىلاپ-ئارىلاپ يېزىپ سالىدۇ ئاشۇنداق. جۇڭگوغا ئوخشىمايدۇ، جۇڭگو بېسىۋالغان، جۇڭگو ئىشغال قىلىۋالغان دېگەندەك ئاشۇ ئۇقۇمنى ئىشلەتكەندە، ئەمدى مانچۇلار ئەمدى ئۆزىنى جۇڭگو دەيدۇ. ئەمما ئۆتكەندە بىزنىڭكى بالدۇرقى پروگراممىدىمۇ دېدۇققۇ، مانچۇلارنىڭ دەۋاتقان جۇڭگو بىزنىڭ بۈگۈن بىلىدىغان جۇڭگو ئەمەس. يەنى يەر يۈزىنىڭ مەركىزىدىكى دۆلەت دېگەن گەپ بۇ مانچۇلار ئۈچۈن. چۈنكى مانچۇرچەدە ئاشۇنداق مەنا بېرىدۇ. يەنى بۈگۈنكى ئۇلۇس دۆلەتتىكى جۇڭگو ئەمەس ئۇ. باشقا بىر مەنا بار. ئاشۇنداق يازغان ئەھۋاللار بار. دېمەككى، شەرقىي تۈركىستاننى جۇڭگوغا ھېساب قىلمىغان گەپ بار. ئەبەقە دېگەن كىتابلاردا ئارىلاپ يازغان. ئۇنىڭدىن كېيىن بۇ شەرقىي تۈركىستاندا ئەمەلدار بولغان مانچۇلار، بەزى مانچۇلار كۆپرەك ئىدى، خىتايلار ئازدى. بۇلارنى يازغان كىتابلاردىمۇ ئاشۇنداق ئىپادىلەرنى كۆردۈم. پارانتېزنى يېپىتىپ داۋام قىلايلى. ئەمدى شەرقىي تۈركىستاننى باشقۇرۇش ئۈچۈن مانچۇلار ئەڭ كۆزگە چېلىققان مەسىلە دىن مەسىلە. چۈنكى بۇ مۇسۇلماننى بىلىدۇ ئەمدى، بۇ ئىسلامنىمۇ بىلىدۇ مانچۇلار، بىلمەيدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارغا قارىتا قانداق بىر سىياسەتنى ئېلىپ بارىمىز دېگەن مەسىلىلەردە، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا ئەمەلدار بولغان ئىشغالچى ئەمەلدارلار دەيلى، بۇلارنىڭ يازغان دوكلاتلىرىدا جىق نەرسە يېزىلغان ئەمدى. چۈنكى بۇ يەردە دەيدۇ، بۇ رايوندا دەيدۇ، مۇشۇ دىنىي لىدەرلەر ھەر زامان، ھەر دائىم چوڭ رول ئوينايدۇ دەيدۇ. مۇشۇ جەمئىيەتنىڭكى مۇقىملىقى ۋە ئىشلەپچىقىرىش جەھەتتىكى تەرەققىياتلار مۇشۇ دىنىي ئادەملەر بولمىسا بولمايدۇ دېگەن بىر چۈشەنچە پەيدا بولدى. بۇ خۇددى 1919دا لېنىننىڭكى قۇرغان ھېلىقى ئىنتېرناتسىونال تەشكىلاتى بارغۇ. ئىنتېرناتسىونال تەشكىلاتىنىڭكى شەرقىي تۈركىستانغا ئەۋەتكەن بەزى مۇتەخەسسىسلەرنىڭكى تېپىپ چىققان ئاۋۇ خۇلاسىغىمۇ ئوخشايدىكەن. ئۇلارمۇ دەيدۇ، شەرقىي تۈركىستاندا بىر ئىنقىلاب قىلىش ئۈچۈن مۇشۇ دىنىي ئادەملەر بولمىسا بولمايدىكەن دەپچۇ. شۇنىڭغا بۇ دىنگە چېقىنمايلى دەيدىغان بىر نېمە بار. چيەنلۇڭنىڭكى، پادىشاھ چيەنلۇڭنىڭكى بۇيرۇقى بار بۇ يەردە. ھەتتا دەيدۇ، بۇ دىنغا چېقىنمىغانغا ئوخشاش مەزارلىقلارغىمۇ چېقىنمايلى دەيدۇ. ئەگەردە بىز چېقىنىپ قالساق، تەكرار ئىسيان باشلاپ كەتسە، ئۇ يەرگە يەنە باستۇرىمىز دەپ، ئىشغال قىلىمىز دەپ ئاۋارە بولىمىز. ئۇنىڭغا نۇرغۇن پۇل كېتىدۇ، مالىيەت پۇل كېتىدۇ دەپ دېگەن گەپلەر بار ئىدى. شۇنىڭغا بۇ دىنىي مەسىلىسىندە مۇشۇ نېمىلەر بەك، چيەنلۇڭنىڭ ۋاقتىدا، يەنى بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستاننىڭ ئىشغالىدا بەك چېقىنغان ئەمەس. شۇنىڭغا بۇ نېمە، ئەبەي دېگەن بەيلەر، ئۇنىڭدىكى موللىلار، بۇلار ھېلىقى يەنە بۇرۇن قانداق بولغان بولسا، شۇ پېتى داۋام قىلدى. بۇلار دىنىي ئادەملەر بۇ. بۇنىڭدىن باشقا دەيدۇ، بۇ ئۇلارنىڭ ئۆرپ-ئادەتكىمۇ چېقىنماڭلار دەيدۇ. ئۇلاردا نەچچە يۈز يىلدىن بېرى شەكىللەنگەن بىر خىل ئۆرپ-ئادەتلەر بار. ئۆز ئالدىغا ياشام تارزلىرى بار. بۇنىڭغىمۇ نېمە، چېقىنمايلى. ئۇ ئىچكىرىدە، يەنى ئۇيغۇرلار ئىچكىرى دەيدىغۇ، خىتايلار نېيدى دەيدۇ. ئىچكىرىدىكى باشقۇرۇش ئۇسلۇبىنى شەرقىي تۈركىستانغا ئەكەلمەيلى دەيدۇ. بۇ گەپنى مۇشۇ چيەنلۇڭ 1761دە 11-ئايدا دېگەن بىر پەرماندا سۆزلەيدۇ بۇنى. دېمەككى، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستاندىكى بۇ دىنىي سىياسەتتە بىراز بىر كەڭلىك بار. ئەمما چيەنلۇڭنىڭ ئۆزىنىڭ دېگىنىدەك، بۇنى قىلمىساق، ئىسيان چىقىدۇ دەيدۇ. شۇنىڭ ئىسيان چىقماسلىقى ئۈچۈن بۇنى قىلىۋاتقاندا، بۇ خۇددى ئۆز ۋاقتىدا 1950، 51لەردە ماۋزېدۇڭ ۋاڭ جىڭغا دېگەندەك. يەنى ئۇ يەردىكى ماۋۇ نەچچە يۈز يىل، 1000 يىل شەكىللەنگەن بىر قۇرۇلمىغا بەك چېقىنىپ كەتمەي، ئۇنى ئاستا-ئاستا ھەل قىلىمىز دەپچۇ. ۋاڭ جىڭ ئالدىراپ كەتكەچكە، نۇرغۇن ئېتىرازلار بولدى-دە، نۇرغۇن ئىنكاسلار بولدى. شۇنىڭ بىلەن بۇ سوۋېتلارمۇ ئاچچىقى كەمسۇن-دە ۋاڭ جىڭنى ئانىڭدىن كېيىن مەركەزگە ئېلىپ كېتىدىغۇ، ئۇ ھېكايە كېيىنكى ۋاقىتلاردا دېيىشەرمىز. بۇ چيەنلۇڭنىڭكى بۇ كەڭلىك سىياسىتى بىلەن بىرلىكتە قاتتىق سىياسەتمۇ بار. يەنى يۇقىرىدىكى سىياسەتنى خىتايلار ئەمدى 因其俗而治之 دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى قائىدىسىگە قاراپ باشقۇرايلى. قائىدىنى، ئۇلارنىڭ قائىدىسىنى بۇزماي، بېشىغا مانچۇلارنى قويۇپ قويۇپ، قالغىنىنى مۇشۇ ئۆزى يەرلىكلەر باشقۇرسۇن دەيدۇ. ئىككىنچى بىر خىلى دەيدۇ، يەنى قاتتىقلىق بىلەنمۇ قورقۇتۇپ قويۇش لازىم. بولمىسا مۇنداق قىلىپ كەڭلىك بەرسە، بۇلار ئەركىلەپ كېتىدۇ. مۇھىم بولغان تۈز، دۇرۇس ئادەملەر ۋە ياخشى قانۇنلار. بۇنىڭ بىلەن باشقۇرايلى. ۋە دائىم شەرقىي تۈركىستانلىقلارنى ئاۋۇ مانچۇر ئىمپېرىيەسىگە مىننەتدار ھالىغا ئەكىپ قويۇش لازىم. يەنى خۇددى نۇرغۇن نەرسىنى بىز بېرىۋاتىمىز، بىز ساڭا بەرگەچكە سەن راھەت ياشاۋاتىسەن. قارا، سېنىڭكى ھەممە تۈزۈمنى بۇزمىدۇق. قۇرۇلمانى بۇزمىدۇق، دىنىي ئېتىقادىڭنى بۇزمىدۇق. شۇنىڭغا سەن بىزگە رەھمەت ئېيتىش لازىم. ھازىرقى خىتايمۇ شۇنداق. مۇشۇ ھازىرمۇ شۇ 感恩، 感恩 دەيدىغۇ، يەنى رەھمەت ئېيتىش ۋە مىننەتدار، مىننەت تۇيۇش دېگەندەك نەرسىلەر. بۇلار ئوخشاش، ھېلىقى نېمىدە، ئاڭ ئوخشاش بۇلارنىڭ. چيەنلۇڭمۇ بۇنىڭغا پەرمان چىقارغاندا، يەنى بۇ مۇشۇنداق باشقۇرۇلسۇن دەپ. ھەرگىز ئۇلارنىڭكى ھېلىقى ئەركىلەپ كېتىشىنى رۇخسەت بەرمەڭلار. يېرىگە كەلگەن چاغدا ئۇنى بىر تەرەپ قىلىش لازىم. شۇنىڭ بىلەن بۇ بىر مەزگىلدىن كېيىن بۇنى قىلىشمۇ قىيىنكەن، قانداق قىلىمىز دېسە، ئۇنداق بولسا ھېلىقى غوجىلار، ئاۋۇ بەگلەر، ھېلىقى نېمىلەر، ۋاڭلارغا قارشى يېڭى مۇنداق ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئىچىدە يېڭى مۇنداق نېمىلەر، باشلىقلارنى يارىتايلى. بۇ يېڭى ياراتقان باشلىقلار كونا تارىختىن كەلگەن ئۇ بەگلەر، ئۇ بۇلارغا قارشى بىر رىقابەت بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ خىل ئۇسلۇبلارنى ئىشلەتكەندە ئەمدى. بۇنى ئەمدى ماۋۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ساراي تارىخلىرى، يەنى 清实录 دېگەن كىتابتا ئەبەقە دېگەن گەپلەر بار، پەرمانلار مەشەدە بار. ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستاننى ئەسكىرى بىلەن، ئوردىسى بىلەن بىۋاسىتە ئىشغال قىلغان باش قومۇتان ليۇ جىڭتاڭنىڭكى ھېلىقى يېزىشقان نەرسىلەر بار. ھەم ساراي بىلەن، ھەمدە دوست ئاغىنىلىرى بىلەن يېزىشقان كىتاب بار. ئۇ كىتابلاردىمۇ كۆرۈلىدۇ. يەنى ھەممىمىزنىڭ بىلگەندەك زوزۇڭتاڭنىڭكى شۇ ئەسەرلىرىدىمۇ بۇ دېگەنلەرنى كۆرگىلى بولىدۇ. ئەمدى بۇ ئەبەي، مەن دېدىم، قانۇن بىلەن باشقۇرۇش دەيدۇ. مۇئەللىم، سىز ھازىر، سىز دېگىنىڭىزدەك، ھېلىقى مانجۇلارنىڭكى شەرقىي تۈركىستان ئىدارە قىلىش ئۈچۈن قانداق قانداق ئۇسۇللارنى قوللانغانلىقىنى تەپسىلىي سۆزلەپ بەردىڭىز. بۇ ئىشنىڭ قانۇن قىسمى قالدى ئەمدى. ھەم قانۇن بىلەن باشقۇرۇش دېگەن بىر ئۇقۇمنى ئىشلەتتىڭىز. بۇ بىز دېگەن ھېلىقى قانۇن ئۇقۇمى بىلەن مانجۇلارنىڭ دېگەن قانۇن ئۇقۇمى پەرقلىنەمدۇ؟ ئەگەر پەرقلەنسە، قايسى خىل قانۇن ئۇقۇمى بىلەن، يەنى ئىدارە قىلىشقا تىرىشتى مانجۇلار شەرقىي تۈركىستاننى؟ تەبىئىي، بۇ ھازىرقى زامانىۋى قانۇنغا ئوخشىمايدۇ ئەمدى. قانۇن دەۋلىتى دەيدىغۇ ھازىر. شى جىنپىڭمۇ ئارىلاپ دەپ قوياتتى، ھازىرمۇ دېمەيدىغان بولدى. بۇ ئوخشىمايدۇ. يەنى بۇ يەردىكى قانۇن، يەنى قانۇننى پادىشاھ ئۆزى چىقارغان قانۇن. پادىشاھ قانۇندۇر، قانۇن پادىشاھتۇر. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننى باشقۇرۇش ئۈچۈن پادىشاھنىڭ چىقارغان، چىقارغۇزغان قانۇن بىلەن باشقۇرۇش، يەنى بويسۇندۇرۇش، مۇنداق دېگەندە، قانۇن بىلەن بويسۇندۇرۇش. بۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى قانۇنلىرىمۇ خېلى تولۇق. بۇ غەرب قانۇنلىرىغا ئوخشىمايدىغان قانۇنلار. بۇ ھېلىقى داچىڭ خۇي ديەن دەيدىغان بىر قانۇنلار بار. بۇ قانۇننىڭ ئىچىدە ئەمدى شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك جىق مەلۇماتلار يوق. نېمە مەلۇماتلار بار دېگەندە، مىسالغا، شەرقىي تۈركىستانغا يەرلەشتۈرگەن مانچۇرلار شەرقىي تۈركىستاندا قانداق ھېلىقى ئىشلەپچىقىرىش، يەنى ھەربىي، ئەمما ئىشلەپچىقىرىش مەسىلىسى بار. ھازىرقى بىڭتۈەن دەيدىچۇ. بىڭتۈەن دېسەكمۇ بولىدۇ، يەنى. بىڭتۈەنگە ئوخشاش ئىشلارنى قانداق قىلىش؟ بۇ قانۇندا يېزىقلىق، ھازىر داچىڭ خۇي ديەن دېگەن. يەنى بۈيۈك، نېمە، بۈيۈك چىڭ سۇلالىسىنىڭ ئومۇمىي قانۇنلىرى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئەۋەقى دېگەندەك، بۇ مانچۇر ئەۋەتكەن ئىشغال ئارمىيىسى بۇ يەردە قانداق ئىشلەپچىقىرىش جەھەتتىكى قانۇنلار، ئۇنىڭدىن كېيىن بۇ ھەر ئەۋەتكەن ئەسكەرلەر يىلدا قانچە قېتىم ئالمىشىش ۋە يا بىر ئالمىشىشتا قانچە يىل بولىدۇ دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ مانچۇر ئەمەلدارلارنىڭكى ھوقۇقىي ھېلىقى نېمىسى، سالاھىيىتى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلار بار. بۇ مەلۇمات ئەمدى شەرقىي تۈركىستانغا خاس ئەمەس، ئوخشاش نەرسىلەر، مىسالغا، باشقا رايونلاردىمۇ بار. مىسالغا، ھازىرقى خىتاينىڭ جەنۇب تەرەپتىكى بەزى رايونلاردا مانچۇرلار يېڭى بېسىۋالغان يەردە ئەمدى ئۇ يەردىمۇ ئوخشاش نەرسىلەرنى قىلغان. يەنە بىر چوڭراق بىر قانۇن بولسا، بۈيۈك چىڭ قانۇنلىرى، يەنى داچىڭ لۈلى دەيدۇ. بۇ ئەمدى بىر مانچۇرلارنىڭكى ئورتا دەۋردىن ئېتىبارەن شەكىللەنگەن. بۇنىڭدا ئەمدى بۇ شەرقىي تۈركىستان ھەققىدە مەلۇماتلار ئاساسەن مۇشۇ سىياسىي جەھەتتىن، يەنى باشقۇرۇش بىلەن مۇناسىۋەتلىك. قانداق باشقۇرىمىز؟ ئەڭ چوڭ ئەمەلدار كىم؟ ئۇنىڭدىن كېيىن ياردەمچىسى كىم؟ قانداق بولىدۇ؟ بۇلار ھېلىقى مەمۇرىيەتنىڭ دەرىجىسى قانچە دېگەندەك ئاشۇنداق نېمىلەر، مەلۇماتنى بەردى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قانۇن بار، ئەبەي مەن دېدىم، لىفەنيۈەن دەيدىغان. يەنى بۇ بېسىۋالغان يەر ياكى بېقىنغان يەر، ۋاسسال رايونلارنى باشقۇرۇش ئىدارىسىنىڭ قانۇنىمۇ بار. بۇ قانۇندا شەرقىي تۈركىستاننىڭ شىمالىغا ئاساس بەرگەن ۋە شەرقىي تۈركىستاننىڭكى ياشاۋاتقان موڭغۇللارغا ئاساس بەرگەن، يەنى جىقراق يېزىلغان نەرسە ئۇ. مۇسۇلمانلار، يەنى بۇ جەنۇب تەرەپتە، شەرق تەرەپتىكى مۇسۇلمانلار ئۈچۈنمۇ ئەبەقى مەن دېگەن رايوندىكى بەگلەرگە قانداق ھوقۇق بېرىلىدۇ، بەگلەر قانداق ئىشلارنى باشقۇرىدۇ، نېمە ئىشلار بىلەن شۇغۇللىنىدۇ، ئەبەقى بۇ نېمە، كۇچادىكى، بايدىكى، قۇمۇلدىكى، تۇرپاندىكى ئۇ ۋاڭلار قانداق، قانچە يىلدا بىر بېيجىڭغا كېلىپ تازىم قىلىپ كېتىدۇ دېگەندەك، مۇشۇ نەرسىلەر ئېنىق يېزىلغان. بۇ لىفەنيۈەن زېليې دېگەن مۇھىم بىر قانۇن. بۇنىڭدىمۇ مۇھىم بىر، يەنى مەلۇمات جەھەتتىكى مۇھىم دېمەكچى. يەنە بىرسى بولسا خۇيجاڭ زېليې، يەنى مۇسۇلمان رايونىدىكى قانۇن. بۇ مەخسۇس شەرقىي تۈركىستان ئۈچۈن چىقارغاندا ئەمدى. ئەمما بۇ بىراز كەچ ۋاقتىدا بولدى. يەنى 1811دە بۇنى يېزىشقا باشلىغان. كېيىنكى يىللاردا بۇنىڭغا يەنە قوشۇمچە ماددىلارنىمۇ قوشقان. بۇ يەردە ئەمدى شەرقىي تۈركىستان مۇشۇ 1884گىچە مۇشۇ لىفەنيۈەن دېگەن، يەنى بېقىنغان رايونلارنى باشقۇرىدىغان ئىدارىغا بېقىنغاندا ئەمدى. 1884تىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەبەي مەن دېگەن ھېلىقى مىنىستىرلىققا باغلىنىدۇ شەرقىي تۈركىستان. ئاڭغىچە شەرقىي تۈركىستاننى، يەنى 1884گىچە شەرقىي تۈركىستاننىڭ مۇشۇ رايوننىڭ قانداق باشقۇرۇلۇشى، قانداق باشلىقلار ئەۋەتىلىشى ۋە بۇ رايون ھەققىدە قانداق مەلۇماتلارنى يىغىشى ۋە بۇنىڭغا قارىتا، يەنى بۇ بىر رايوننى باشقۇرۇش ئۈچۈن بۇنىڭغا قارىتا بەزى قانۇنلارنى، يەنى يەرلىك قانۇنلارنى چىقىرىش ۋە شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي تۈزۈم، باشقۇرۇش شەكلى، ئىقتىسادىي، دىنىي ۋە بۇ جىنايەت بىلەن ئەدلىيە مەسىلىسى ھەققىدە تەپسىلىي نېمىلەر بار، ماددىلار بار. يەنى بۇ قانۇن. بۇ قانۇندا يازغان نەرسىلەر ئوچۇقلا كۆرگىلى بولىدۇ. شەرقىي تۈركىستان مانچۇلارنىڭكى بىر مۇستەملىكە رايونى. يەنى ماۋۇ غەربنىڭكى بۇ كولونىي دېگەن سۆزى بىلەن قارىغان چاغدا. مانچۇلار تەرەپتىن قارىغان چاغدا بۇ فەنشۇ، شۇگو، يەنى بېقىنغان بىر رايون، بىر دەۋلەتتەك كۆرگەن گەپ. شۇنىڭغا بۇ بەزى خىتايلار دەيدىغۇ، مۇشۇ 1759دا شەرقىي تۈركىستان توڭيى بولۇپ بولدى دەيدۇ. يەنى بىرلەشتۈرۈۋەتتى دەيدۇ. ئۇنداق ئەمەس. چۈنكى بۇ بېقىنغان رايونلارنىڭكى سالاھىيىتىدە، يەنى ئۇ كاتېگورىيە. يەنى ۋيېتنام، لائوس، بۇرما، كورېيە دېگەندەك دەۋلەتلەر بىلەن ئوخشاش شەكىلدە ئەمدى. بۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بۇ يەرلىك، ئەۋەل دېدىمغۇ، يەرلىك قانۇنلارنىمۇ چىقىرىش ھوقۇقىنى بەرگەندە، ماۋۇ يەرلىك ھاكىمىيەتلەرنى. بۇلارمۇ نۇرغۇن نەرسىلەرنىمۇ، ھېلىقى قانۇنلارنى، بەزىلىرى قانۇن ئەمەس، ھېلىقى پىلان، ئىش قىلىش پىلانى دېگەندەك نۇرغۇن نەرسىلەر يېزىلغان. ھەم ماۋۇ شەرقىي تۈركىستاننىڭ شەرقى، ھەمدە جەنۇبى، ھەم شىمالى ئۈچۈن ئايرى-ئايرى، ھەمدە شەرقىي تۈركىستاندىكى تىجارىتىنى قانداق قىلىش جەھەتتە مەلۇماتلار بار. شەرقىي تۈركىستان بىلەن ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستان، پاكىستان، ھىندىستان بىلەن قانداق تىجارەت قىلىش جەھەتتىمۇ ئاشۇنداق قانۇنلارنى چىقىرىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا نېمە بايلىقلار بار؟ بۇ سەي، پەي، مەيۋە، كان، ئاشۇ نېمە، تۆمۈردىن مۇشۇ مىسقىچە پۈتۈن كاننى قانداق ئېچىش ۋە قانداق باج ئېلىش شەرقىي تۈركىستانلىقلاردىن. ھەممە نېمە مۇشۇنداق ئېنىق يېزىلغاندا. يەنى مۇنداق دېگەن چاغدا شەرقىي تۈركىستاندا باشقۇرۇش ئۈچۈن ئىقتىسادىي، ماۋۇ ماۋۇ نېمە، دېھقانچىلىق، تىجارەت، مالىيە، ھەربىي، دىپلوماسىيە، مائارىپ، ھەر ساھەدە مۇشۇنداق بىر قانۇنلارنى چىقىرىپتۇ. دېمەككى، مانچۇر ئىمپېرىيەسى بۇ رايونغا بەرگەن ئەھمىيىتىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. پەقەت بۇ ئەۋەتكەن ئەمەلدارلار ئەۋە دېگەندەك بۇ رايوننى ياخشى باشقۇرالمىدى، چۈنكى زۇلۇم قىلدى. نۇرغۇن ئىسيانلار چىقىپ كەتتى ئاڭغىچە. شۇنىڭغا بۇ قانۇنلار قانچىلىك ئېسىل بولسىمۇ، ئەگەردە بۇ قانۇنلار ئەمەلدارلارنى چەكلىمەيدىغان بولسا، يالغۇزلا شەرقىي تۈركىستانلىقلارغا قارىتا ياسالغان بولسا بۇ قانۇنلار، ئۇ ۋاقتىدا بۇ ئادالەتلىك بولمايدۇ، ئادالەتسىز بولىدۇ. شۇنىڭغا ئىسيان چىقىشى ناھايىتى تەبىئىي ئەمدى. مۇئەللىم، شۇ ھازىرقى سىزنىڭ بارلىق ئانالىزىڭىزنى، دېگەنلىرىڭىزنى يىغىنچاقلاپ كەلسەك، مانجۇلارنىڭكى، يەنى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغانلىقىنى ياكى ئىشغالىيەتچى سالاھىيىتىنى ئىسپاتلاش ئۈچۈن سىز نۇرغۇن ناھايىتى ماھىيەتلىك بىر ئۇقۇملارنى ئىشلەتتىڭىز. مەسىلەن، مانجۇلار ئىشلەتكەن ئۇقۇمنى، يەنى شىنجاڭ، شىيۈ شىنجاڭ ياكى مانجۇلار ئۆزى ئىشغال قىلىۋالغان زېمىننى شىنجاڭ دەيدىغانلىقىنى، شەرقىي تۈركىستان ئۈچۈن شىنجاڭ، شىيۈ شىنجاڭ دېگەن ئۇقۇمنى ئىشلەتكەنلىكىنى، ھەتتا شەرقىي تۈركىستاننى تېخىمۇ ياخشى بىر باشقۇرۇش ئۈچۈن لۇغەتلەرنى، كىتابلارنى، ھەر جەھەتتىن كىتابلارنى تەييارلاپ، تېخىمۇ ياخشى باشقۇرۇش ئۈچۈن ياكى قانداق قىلساق كونترول قىلالايمىز مۇشۇ زېمىننى، تۇتۇپ تۇرامىز دېيىش ئۈچۈن ناھايىتى باش قاتۇرغانلىقىنى مۇشۇ كىتابلار ئارقىلىق ئەمەلىي پاكىتلار بىلەن سۆزلەپ ئۆتتىڭىز. چۈنكى بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىزدە ھەممىمىز ئۇقىمىز بۇ خىتايلارنىڭكى ئىشغالىيەتچى ئىكەنلىكىنى، مانجۇلارنىڭ ئىشغالىيەتچى ئىكەنلىكىنى، لېكىن مانجۇلارنىڭ ئۆز ئېغىزىدىن ئاڭلاش، خىتايلارنىڭكى ئۆز ئېغىزىدىن ئاڭلاش، ئېتىراپ قىلمىسىمۇچۇ، ئۇ باشقا بىر ھېلىقى ئىشنىڭكى ئىلمىي تەرىپىنى ياكى ئىلمىي قىممىتىنى تېخىمۇ ياخشى ئۆستۈرىدۇ دېگەن گەپ ئەمدى. چۈنكى ھازىر سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، مۇشۇ شىنجاڭ دېگەن ئۇقۇمنىڭكى ئىشلىتىلىشى، شۇنداقلا ۋيېتنام، لائوس، بۇرما، كورېيە ئۈچۈن قانداق بېقىندى رايون دېگەن ئۇقۇمنى ئىشلىتىشى، شىنجاڭ، شەرقىي تۈركىستان ئۈچۈنمۇ مۇشۇ ئۇقۇمنى ئىشلىتىشى ئەمەلىيەتتە ناھايىتى بۇ زېمىننىڭ ئىشغال زېمىنى ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىدىغان چوڭ بىر ئىلمىي قىممىتى يوقالغان بىر مەلۇمات دېسەك بولىدۇ. يەنى بىز داۋاملىق دەيمىز، بۇ پروگراممىنى نېمىشقا قۇرۇلۇشتۇردۇق؟ تارىختىن ساۋاق ئېلىش ئۈچۈن، بىر نەرسىلەرنى ئۆگىنىش ئۈچۈن. يەنى بۈگۈنكى پروگراممىنىڭ مەقسىتىمۇ دەل مۇشۇنداق. مانچۇلارنىڭكى ئىشغالىيەتچى زېھنىيىتىنى ئىپادىلەپ تۇرىدىغان مۇشۇ بىر نەچچە ئۇقۇمغا يىغىنچاقلىساق بولىدۇ دەپ ئويلىساق بولىدۇ. بىز ھازىر بۇ پروگرامما باشلىغىلى 1 سائەت بولدى، مۇئەللىم. يەنى مانچۇلارنىڭكى شەرقىي تۈركىستاننى قانداق باشقۇرغانلىقىنى، قايسى خىل شەكىلدە باشقۇرغانلىقىنى، باشقۇرۇش تۈزۈمى، ئىقتىساد، قانۇن ئارقىلىق قانداق باشقۇرغانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. يەنىلا ھېلىقى ئەمەلىيەتتە بۇ ھەربىي جەھەتتىن ۋە زوزۇڭتاڭ بولغۇچە ئارىلىق ياقۇپ بەگ دۆلىتىمۇ ئازراق كام قاپ قالدى. كېيىنكى پروگراممىدا داۋاملاشتۇرساق. شۇڭا پروگراممىنى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.